اسلامی جمہوری ایران ءِ قونصل جنرل کراچی ءِ عہدیدار وحید اصغری ءَ وتی بیان ءَ اسرائیلی جارحیت ءِ ہلاپ ساتھ دیگ ءِ سرا پاکستان ءِ عظیمیں مہلوک ءِ منت گپتگ ءُ شہیدانی دلی تعزیت ءِ سرا سرجمیں یکجہتی درشان کتگ۔ آئی ءَ گوشتگ کہ شہیدانی قربانی ءُ بہادری مئے قوم ءِ دیمپانی ءُ عزت ءِ واستہ عزم ءُ فخر ءِ گپے۔ اے جیڑہانی وہد ءَ مئے ہمگرنچ اقدار ءُ دوئیں ملکانی یکجاہ بوہگ، وتی مٹ وتی ناشرکاری ءُ ناانصافی ءِ ہلاپ ثابت قدم بوہگ عزم ءَ مضبوط کنت۔ مئے شہداہانی یات ہمک وہد ءَ مئے اتحاد ءُ سرجمیں خطہ ءِ امن ءُ ایمنی ءِ وقار ءِ وصول ءِ واستہ ہمگرنچیں جہد ءِ مستقل وسیلگ جوڑ بیت۔ اسلامی جمہوری ایران ءِ قونصل جنرل کراچی ءِ عہدیدار وحید اصغری ءَ وتی بیان ءَ اسرائیلی جارحیت ءِ ہلاپ ساتھ دیگ ءِ سرا پاکستان ءِ عظیمیں مہلوک ءِ منت گپتگ ءُ شہیدانی دلی تعزیت ءِ سرا سرجمیں یکجہتی درشان کتگ۔ آئی ءَ گوشتگ کہ شہیدانی قربانی ءُ بہادری مئے قوم ءِ دیمپانی ءُ عزت ءِ واستہ عزم ءُ فخر ءِ گپے۔ اے جیڑہانی وہد ءَ مئے ہمگرنچ اقدار ءُ دوئیں ملکانی یکجاہ بوہگ، وتی مٹ وتی ناشرکاری ءُ ناانصافی ءِ ہلاپ ثابت قدم بوہگ عزم ءَ مضبوط کنت۔ مئے شہداہانی یات ہمک وہد ءَ مئے اتحاد ءُ سرجمیں خطہ ءِ امن ءُ ایمنی ءِ وقار ءِ وصول ءِ واستہ ہمگرنچیں جہد ءِ مستقل وسیلگ جوڑ بیت۔